الشاعر الكبير وصاحب الإلهام المبدع، الشاعر واحد قطر ناصر الوبير. اموت على الصدى حقك، اموت على الصدى. شكرا لكل الداعمين والمكبس والمشير، الكل على راسي. وحضر معكم الفنان المبدع المغني الريفي وعازف الاورك صاحب الاصابع الذهبية على ابو أوجا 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 أوجا. انتم الفنان الريفي واحد ناصريه ابو شاهين هين هين هين. هين هين. يا comment خففوا اعجاب ابو شاهين، ذبحتونا. الله الله. ترى. شباب، يا وهي اي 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 لا. عمار لازم عندك فاين. لازم والله والله ترى احساس. خوان خوان يا ناصر يا ناصر خوان، لا تامن بهالوكيت هالوكيت. لا تامن بهالوقت خوان، وعمت عين اللي يهد بغير بغير يا يما. الله. الله الله الله. ولك شل بث الضيم. كل ما هو جديد يوجد. كل ما هو جديد عادي عادي مشيها. 469 انتم معازف الاورج للمرة الثانية على ابو أوج أوج أوج. هوج هوج. يا اخي الصدى يذبحني. يا يما. يا يما، ارحب صقر العراق. اخ. يقول يا ناصر على اخوي على اخوي ولو مرتاح بس عيني. الله. تحية والف تحية الشباب الديوانيه. هلا هلا حبيبي، بس ارجع ارجع ارجع. ما في احد ما في احد ما في احد عند، ما في احد ما في الكهرباء وينقطع لون. ما في احد، انت تالف، ما في احد ما في احد ما في. ناصر يقول جوعان جوعان الاخو ينشد اخوه شبعان يوعن وما ينحسب له فضل. الله. ما ينحسب له فضل. جرب يحكي يوعن لون. الخوه صفت. أنا أموت على هذا اللون يوعن هذا. يوعان. بس ابو شاهين ما يقصر. الله، جايب لكم ضيف. حجي لك تبكين مو زرفت قلبي درجع ورا الشادر. درست قلبي.